السلام علیکم ویورز، امید کرنا سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ شروع کرنے اج نا ولاگ۔ تے تساں تکنے پے او اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیڈ ایز بیوٹی۔ تے اج عید نا دوسرا دن ہے۔ تے تساں ساری یوٹیوب فیملی کی میری طرفوں بہت بہت عید مبارک ہوئے۔ تے اج اساں اک اپنے دوست نے گھر جا رہے ہاں۔ تے اتھے جا کے تساں رستے نے اتھے تھوڑے جے سین دسنے آں۔ تے اتھے گھر جا کے انہاں نا جیہڑا گراں ہے، جس گراں وچ اساں جا رہے ہاں، اس نا نام ہے چھوا پیلیاں، دراڑ نے نزدیک ہی ہے۔ تے تساں اتھے نے تساں ڈرون شاٹ دساں گے۔ تے باقی جیہڑا نے گپ شپ ہونی ہے اگے۔